پنهنجي مفادن، پنهنجي حقن، پنهنجي عظيم تاريخي حقن جي ڳالهه ڪيون، قومي حقن جي ڳالهه ڪئي، توهان اسان تي الزام هنيو. بابا هي مارشل جا ايجنٽ. اسان چئون ٿا ته سائين جي ايم سيد پاڪستان جي پهرين ننگي بربريت، ننگي مارشل ۾ ايوب خان جي وقت ۾ پهرين ننگي مارشل ۾ ايوب خان جو قيدي هو. ايوب خان جي جيل ۾ بند پيو هو، ڇاڪاڻ جو هن سنڌ جي حقن جي ڳالهه ٿي ڪئي. پر ڀٽو صاحب ان وقت به ان جو منظور نظر هو، ان وقت به ان جو لاڏلو هو، ان وقت به ان جو دادلو هو، ان وقت به ان جو وزير خارجه هو. سائين جي ايم سيد ان وقت به جيل ۾ بند پيو. اڄ تائين جيڪا صورتحال هئي وزيرن جي، سا اميد علي رند توهان کي ٻڌائي. اڃا تائين به اسان تي الزام. سنڌي ماڻهو هاء گهوڙا ڪن بابا، سنڌي ماڻهو چون ته بابا حيدرآباد ۽ ڪراچي ۾ دهشتگردن سنڌي ماڻهن جو جيئڻ حرام ڪري ڇڏيو آ، سنڌ جي ٻهراڙين ۾ ڌاڙيلن سنڌي ماڻهن جو جيئڻ حرام ڪري ڇڏيو آ. هو جواب ڏين بابا جيئي ڀٽو. اسين جو اهو مار ٿا کائون، گل محمد جکراڻي جيل ۾ بند ڪيو آ، بشير خان قريشي پٺيان وارنٽن، سڪندر ميراڻي جيل ۾ بند ٿي ويو، ذوالفقار منگي ڪلهه جيل ۾ بند ٿي ويو، نياز ڪالاڻي جيل ۾ بند پيو آ، دريا خان تنيو جيل ۾ بند پيو آ، فيض جکرو جيل ۾ بند پيو آ، انيس پيرزادو جيل ۾ بند پيو آ، طارق عباسي جيل ۾ بند پيو آ، سوين اسان جا سنڌي جيل ۾ بند پيا آهن، چوندا جيئي ڀٽو. بابا اسين چئون ته سنڌ جي تيل تي، گئس تي، ڪوئلي جي کاڻين تي، ڪراچي بندر تي، واپارن تي، بازارن تي، دڪانن تي، آفيسن تي، روزگار تي، نوڪرين تي، اخبارن تي، پريس تي، اسان جي خواهشن تي، سوچن تي، زبانن تي، هر شيء تان قبضا ختم ڪريو، چوندا جيئي ڀٽو. اسان چيو بابا تعليمي ادارن ۾ فوجي پهرا بيهاري ڇڏيا اٿو، ديوارون ڏئي ڇڏيون اٿو، هلال پاڪستان کي گرفتار ڪري رکيو اٿو، پريس آزاد ڪانهي، سنڌي ماڻهو هاء گهوڙا ڪندا ان کي ٻڌو ٿا، قاسم. حيدرآباد ۾ قتل عام جاري آ، قاسم آباد تي ڇاپا ٿا لڳن، حيدرآباد ۾ لطيف آباد ۾ قتل عام جاري آ، سنڌ يونيورسٽي تي ڇاپا ٿا لڳن، سنڌي شاگرد ٻڌجن پيا، چوندا جيئي ڀٽو. اڙي بابا اسان چئون پنهنجي مسئلا، اسان ڪريون دانهون، اسان ڪريون هاء گهوڙا، چوندا جيئي ڀٽو. بابا ڀٽو ڀلي جيئي پر اسين چئون ٿا پهرين سنڌ جيئي. ڀٽو صاحب ته سنڌ نه جيئندي، سنڌ جيڪڏهن ختم ٿي ته ڪير جيئندو؟ سنڌ جيئندي ته ميمڻ به جيئندو، مگسي جيئندو، چانڊيو جيئندو، رند جيئندو، ڀٽو جيئندو، سڀ جيئندا. پر الاء ائين نه ٿئي جو ڪتابن ۾ پڙهجي ته هئي سنڌ ۽ سنڌ وارن جي ٻولي. اهڙو ڪو ڏينهن نه اچي جو ڪتابن ۾ پڙهون ته سنڌ به ڪا هئي، سنڌ وارن جي ڪا ٻولي هئي. هتي جواب ڪهڙو؟ گهرون ڪريون دانهون. روئون رڙيون چلا جيئي ڀٽو. بابا مسئلا هيڏا لڳا پيا آهن حيدرآباد ۽ ڪراچيء کان پوء جڏهن ڪراچي وسڻ سنڌي ماڻهو بيروزگار ٿي ڪڇن ۾ جيڪو آهي سو پنهنجا ڪاغذات کڻي سيڪريٽريٽ ۽ سنڌ اسيمبليء جا دورا ڪندو وتي هزارين روپيا جيڪو آهي سو ڀاڙن ڀتن تي خرچ ڪندو وتي شنوايون وٺڻ ۾ خرچ ڪندو وتي انهي کان پوء جيڪو آهي سو ان کي ملڻ ئي نصيب نٿو ٿئي وزيرن اسيمبلي ميمبرن سان ملن ئي ڪونه ٿا جواب ڏين ٿا بابا روزگار ڏيو ٿورا ڦٽڪا کاڌا اٿو.